سلام سلام كوراتن فتواتن نشانالي بيتسب حاميني أخملي دك عبيتوي دحنا ديكم أنا سلامي إكزابير مسكن نسخات مدما سلام كتخون لي إنات منكم نايلو معنتي كم تترقوا لهم بتعم الدس لويل فوق التحنس أو بوتاتات كاب سبعة كارو ويدوما كاب كتما مقالن إشتن فنت تلقى علش النازولهم من حواتي كم تترقوا لهم صورقوا لي نايك أدم سرقا لحازة أسفلتي كابيلاوي حملو زبوت هذه أبي يركب زكباوزي بدم بغير سلل فولتو عبرها هبيلك النجاركم يقولة حجة وكارتا بكارتا يوم تقبلون بالتعم دس للبوتايو قدم كلجين للقناة حدث تزخونهم بليز حواتي لايك نجورهم سبسكرايب نجورهم اتو عتم بيت تسوي زخونهم قاع لايك شير نجورهم كتاتو بتحتنا حتت مغنياتو منم أي تغفلاي لا أي جن حواتي متابعيات ولا إنكم تترين لهم يوتيوب بتعم يزحيلو زلوا سلازي عبتقرينا انت ايو لرخصني ابزح الساعات انت لكمني ياو اب اسفيزات خدخا حوي اب خالي نجر تخيرخا حوي تا ايام لرخصتني بچا بوتا ايام سلازي ابرهره بيدك نغركم ياو لايكنا سبسكرايب حدث سونهم ياو نبرات سونهم ون كل نجر ايطفوكم حواتي زاو فيديو زي اكل كمصقاس بزح نجر مخنياتو سخاتو من دحر كتغزو وي دمو طعي حبريتا دحر كتغنيو تخونهم رغصنيا ايا 50 عينت ودي دحر يخم دس لكم مالتي مبي بوتا يالو قلت 100 كاري 104 كاري تتبهل خاسي ليرا خيو حمودو ديو قيح ديو واركاديو ليرا خيس كتغزون دس يبلكاي سلازي እዚ ቪዲዮ እዚ ጽዒረ ሎም ጸለኹውን ንኣኻትም ንእሽተን ደስ ትወለኩም እናውል ኾየ ያው ንኸድላ ጉዳይና ከም ትሪእዎ ኣለኹም ቀዳማይ ነገር እዚ ጽርጋዚ ካብል መጸይልኩም ሕቶትኒ እዚ ጽርጋዚ መንገዲ ሳምረ ልጨለቆት መውጽእ እዩ ካብ ከተማ መቐለ ይኹን ካብ ሰብዓ ካሪ ይኹን ካብ ዲያስፖራ ይኹን ብልምዓት ትግራይ ኣልትግነዛ ቦታ እዚኣ ማለት እዩ ልምዓት ትግራይ እንድሕር تفولتوا هونهم إذا بوتازي أقل تمنقو يزلو لدبر لا بتعمل دسلبل قاربايو كلاي نجر دمو كاو عين على مدحيزها كاو سبعة كارد حيزها كاو لحواط وأتن حواط وتأيقنا لو خلنا نورخن حواط ونشتر لكم تتريو لها رأيو مالتيو إذا تحس بيلها من قدينا نخدنيرنا لحواط الدبر مالتيو إذا كله منهم بك أجراتات ينيرو حزقين بقلت 100 كاري تعدي لهم ونيو مالتيو إذا كتب بيلها كم مقالو موسي بالمعات تجري ترجع بعد الحمسة لتشلقوتنا لسامرو موسي يزبوت هذه ندحر تفولتوا هنهم دحان تجري ولي تفولتوا ويهم أنا يزبوت هذه بدم بجرس للفولتوا إذا أمون قصوا عكار يزركم حزقين بتعمي يركش كأول بكرت عيم تقابلهم 104 كار ديو خلت 100 كار بزبل حتى يا خلت 100 كاريو كم تتري لكم نشتن ون مع التجرانا واللي علي لا إذا كله 7 كاريو رأيو مالتي عازبوت هذه خلت 100 كاريو شو وطلع التجوزون تحر أحدكم هنهم أحواتي بعد كارت حقه وصل لكم زبوت هذه كيوم ترهم سلم زي تروي ولا زي حواطي رأيوه سلم نشتن نرى مالته بزي جز خاعة بزناي سبعة كاري لولا خاعة دبر بزو حير اللي ممكن يعطي نايدبر نايدونجور ناتحتاي دبر بتعمي عميق حواس جد قدم إياه كم تتريور لهم مالتي بزوزين تحس بيرخا تخلتونها حواس يزركب أزيز سرقاديا قط بيرخا لسامرنا لچلوقات موصي چلوقات لا قطم تفولت وتهونهم حواتي مخنياتو مولئ تግራይ ይፍለጥ እንግዲህ ከዛነ እዚ ካብ መቀለ ወጻታት ይፈልጥ እምበይ ለሊ ካብ መቀለ ሕልፍ ኢልኻስ ብዙሕ ቦታታት ይፈልጥኝ ያው ዝሮ እዚ ቦታ እዚ ብጣዕሚ እዩ ደስ በሃሊ ለመቀለ ይኹን ለዲያስፖራ ይኹን ለኻሊ ነገር ይኹን ዓረባዩ ካብለ ስራሕ ካልተወልዕሉ እዩ ሕዚ ልምዓት ትግራይ ሎሚ እዩ እምበይ ጠፊኡ ስራሕ ቀደም ኣብ መስርሒ ብጣዕሚ ስራሕ ካልተኣትዩሉ ዓዲ እዩ ነይሩ ያው ሕዚ ብዓለም እዩ ከም ትትሪእዎ ኣለኹም ሕብሪ ርኣቲና ንዮ ኣብ ዓድና ውን ዕፁፅ እዩ ንዮ ካብ ዕፅዋን ክባን ገደደ እዩ ዘሎ እዛ ቦታ ግን ብጣዕሚ ሰብ ልበለ ስለልሸጥሎ እሳ እያ ዝረኸሰትንያ ዝሮ ላፍቲ ሓሳባትና ንኽድ እዚ ቦታ እዚ 200 ካሬ وسن أسفلت تدلهم اسكاب 1.4 اسكاب 1.5 أب سرقة مالتيو وسن لهونس أب سرقة كاب سرقة نشتن وصل بلن تحرد عدلهم كان كي كومبوتو يحواتي اسكاب 1.3 اسكاب 1.5 1.3 اسكاب 1.4 يقوم بتعمي دسلن كم تتريو لهم بجاجنا كله تاكسي يلخدو بزيوا بقى بچا نسخاتهم لسامرو ወይ ደሞ ልጨለቆት መውፂ ላውታት ዓዱ መውፂ እምበይ لاو زيلو كي حياة ويا لا خالي لتسابع أيت ويا إزين على أسفلت الحزاي كنت تري والله مرة على البلايو سلازي عاوزوزيني أو بوتا 104 كاري كيفون خليتها 100 كاري يوم تعدي منيو خليتها 100 كاري ندحر تجوزو دوليهم دعاء زبوتها سب التعمي معويل سلازلو اسكاب حدا نطحمشتا حبريتها زلكم أحواتي ويدو ما يصحلنا إلهم بتلي أبز حس ساعات يا أرشد نديل دلله أرشد بتعمي تصرح حيله منهم هو كوتي لعاتيو مخنياتو أبز عدنا زلهم كم تتري والله مسح نجر سلله بانك تحت لتعاطي وتصع عليه هون اللي جزء إلى نينا
ውፅዕ ይኹን ካልእ ነገር ይኹን ተደሪሩ መስሕሉ ይሓድረሉ ሰዓታት ኢና በፅሕና ዘለና እሞ ካብ ባንኪ ምቕማጥ ቅርሺ ግን እርግፀኛ እየ እዛ ቦታ እዚኣ ኣብዚ 70 ካሬ እዚ ማለት እዩ እስካብ 1.5 እንድሕር ዳ ሰላም ሙሉእ ሰላም ኣውሪድና ኮይኑ ብሰይ ኢለይ ግን ኣሕዋተይ ምክንያቱ እዚ ቦታ እዚ ብጣዕሚ ተደላይ ከምቲ ትሪእዎ ኣለኹም ፅርቁ ለሓዘ እዩ ካብኡለ 70 ካሬ ብሓደ እዮም ኒኦም 70 ካሬ ረይዎ ማለት እዩ ኣብዚ ቦታ እዚ የለኩም ለኹ ኣብዚ ቦታ እዚ እስካብ 1.5 እስካብ 1.4 ኣለኩምና ቁፅሪ ስልኪ ክሓድገለኩም እየ ፕሊስ እንድሕር ትገዝኡ ሓሊኹም ኮይንኩም ዳ ሃመ እዩ ክጎድሉ ድዮም ገለ ኣይተወልኒ ለኣየ ምክንያቱ ኣነ ካብ ሓበሬታ التلعلة نحر درد على ويو درد ممكن حدث بالجزء شواتنا عداو يوم الكراهون بي أنا هم أخل كجيرسي سلك دوي لسيت قول لهم جلسات كبيرس قعمية بالليل لمعدل إخواتنا بزحات حواتي كاوت قول لهم شو من تطول حكم كاوه يقول لهم تصحف لهم السماع تقول لهم كأنس اليوم كو قدر سلك حد الله تحتي مناتو دوي لهم هم تداقون بي أنا ترح لحبريتها من ماسئتين بي أفتوني ما أخل وكيل لحزون ነገር የብለይ ትወድልዱኩም አይትወድልዱኩም ስለ ባህል ይሆነ ከም ትሪው ለኩም እምን ራገፍ ለዩ ሰብለበለ ሰርሕ ለዩ ደስ ልብል ምስ 70 ካሬ ትጽጉዕተውንኩም ሓስ ካብ 1.5 ካብ 70 ካሬ ንሽተን ፈንተት ይልኩም ላውዚያት ትገዝኡ ትኾንኩም ሓስ ካብ 1.3 እስካብ 1.2 እዚ ቦታ እዚ ለሐዋሩ ምንም የለ ይረከብ ምክንያቱ ሓደ ጽርጋ አስፋልት ልወጾ አለው እዩ ናይ ቃድም በዓል 50 ናይ ሕዚ ብእምን ተሰርሐ ሊሆነ ሲ እዚ አስፋልት እዚ ከቀደም ይበቃ ካብ መቀለና ላም ካብ መቀለ ወጽየንስ ላብ አስም ሳምረና ልጨለቆት መውጽ እዩ ዝቦታ እዚ ለኩም ለኳነ ተጠውየን ወይ ልኩ ሓወለ ተሳባ መሻገር ይሆነ እዚ ናዕሎ አስፋልት ለሓዝ እዩ ካልኣይ ነገር ደሞ ዝናይ ደብር ቦታታት ብዙሕ ነገር ቀደም እዚ ለዋለስ ቀደም መፍርሕ እዩ ነይሩ ማንም ጓልና ማንም ሰበይቲ ብዙ ተሸግረ ይነበረቲ ምክንያቱ ብጣዕሚ እዚ ቦታታት እዚ መፍርሕ ነይሩ ካልገርመኩም ማለት እዩ ወላሕ መናዕ ወይ ደሞ ሰብኣይ መሳኻ ሒዝ ካኣኸል ተሸግር ዝቦታ ዚምበይ ብልየ ናዘርኻ ከዝ ብዙሕ መቐለ ወፃ ማለት እዩ ብመቐለ ዘይርኻ ኢኻ ወይ በጃጅ ሒዝኻ ካልኣይ ነገር ታክሲ ኣትዮ ነይረ ከዝኮ ታክሲ ኣትዮ ኖ ካብኡለ ቃረባ ኮይኑ በይ ትሜዳ ደብረ ልበሃል ኒዮ ማንም ጓልን ስቴቲ በይና ኣይትሸግሪ ነይራ ምን በቃ ብጣዕሚ እዩ መፍርሕ ነይሩ ሕዚ ግን ከምቲ ትሪእዎ ኣለኹም ዓድና ያው ብጣዕሚ ለዩ ማዓዊል ነይሩ ያው ከዚ ከምቲ ትሪእዎ ኣለኹም ዓድና ተመሊሱ ተሕተ ሰፊሩኒና እግዚአብሔር አምላክ ሰላም ይወርድልና አሕዋቴ ማዕረይ የንኡስ ወለዶ ይሁን ደቅ አንስትዮ ይሁን ደቅ ተዋዕትዮ ይሁን ሁሉም ለስደት አምሪጾም ነውና ዓድና ሰላም ስለል ተሳነዩና ሰላም ኮይኑ ኩሉ ንኡስ ወለዶ ዓድ ሰሪሑ ልክበልዕ ድማ ፈጣሪ ሰላም ይወርድልና ካሰብስ ዋን ሓንተዋ ባዓሉ ሰላም ይወርድልና ክብል ይደል ማለት እዩ ናይ ደሞ ዓት ብደና እዚኣ ትመስል ነራ ኣብዚ ኣክፍልኩም ኣሕዋተይ ቀንዲ ግን እቱ ሓበሬታ ዝብሉ ደለኹም ላይክ እና ሰብስክራይብ እና ጎርኩም እተው ምክንያቱ ምንም ኣይተኸፈላይ ለአየ መታወዒት ያትኮነኒ ሓደ ሰብ እንድሕር ላይክ ገይሩ ኮይኑ ተሓንቲ ላይክ ላፈልተላ ሰለስተ እያ ትውዛዓ ምክንያቱ ባዓሉ ይሽክርክሮ እዩ ዋላ ሼር ግደፍ ወይ ችግር የውልኝ እቱ ላይክ እና ጎርኩም ተኣተሁም ግን ያው ቶም ሓበሬታ ደሊ ሕዋትና ለው ብዙሓት ስለለሎ ዋላ ንስኻትኩም ይትግዙ ብዙሓት ሕዋትና ብዙሓት ሕዋት ይልጽሕፉልኝ ነው ማለት እዩ ክንገዝእ ደሊና ከምዚ ዓይነት ቦታ አምጽና ሙሉእ ቪድዮ ሪኢና ገለታት ኢሎም ብዙሓት ስለልጽሕፉልኝ ስለለሎ ግድን ዩቲዩብ ለሓዝክን ለኾነ ሰይ ላ ፌስቡክ እና ላ መሰንጀር ለሸር ግበራ ልማል ደልየ ይቅርታ ዘረባ ዚሐ ኣብዚ ኣክፍለይኩም ደቂ ዓደይ ባይ ባይ